Salut EB7, dans cette séance, on va compléter l'explication du chapitre le volume. L'objectif de cette séance est comment mesurer le volume d'un solide. Pour cela, on va réaliser l'activité 5, mesure du volume par immersion. كيف بدنا نقيس الفوليوم للسوليد عن طريق الابروفات جرادوية وعن طريق الاميرسيون، يعني immersion معناتها الغطس. السوليد بدي احطه بقلب الابروفات جرادوية. Regardez bien ce vidéo. Mesurer le volume d'un solide à l'aide d'une éprouvette graduée. Tout d'abord, mettre de l'eau dans l'éprouvette graduée. شو بدنا نعمل؟ بنحط المي، بنعبي l'éprouvette graduée eau et on mesure le volume de l'eau. أول شغلة فإذا لازم عبي الابروفات جرادوية مي ولازم نقيس الفوليوم. نوتي V1 égale 70 مليلتر. علمناك ان احنا كيف منقيس الفوليوم للسوليد عن طريق الفوليوم للليكيد عن طريق الابروفات جرادوية. تاني شغلة شو بنعمل؟ lire le volume de l'eau V1 égale à 70 مليلتر. Placez doucement le solide dans l'éprouvette. بنحط السوليد بقلبها للابروفات. شو بده يصير؟ انا عندي بس حط السوليد بقلب الابروفات، راح لاحظ on observe que qu'il y a un déplacement de l'eau. بده يصير في عندي ارتفاع للمي مثل ما شايفين بالفيجور الثانية. شو راح اعمل هلا؟ نرجع لير لو فوليوم دو لو افيك لو سوليد. بدنا نقيس هلا، بدنا نقرا الفوليوم للاو مع سوليد V2 égale à 90 مليلتر. V2 égale 90. طيب اذا الفوليوم للاو لحاله كان 70 مليلتر والفوليوم de l'eau avec le solide égale à 90 degrés. 90 millilitres. À quoi égale le volume donc d'un solide? Le volume d'un solide égale à V2 moins V1. الكبير ناقص الصغير égale 90 moins 70 égale à 20 millilitres. Donc le volume d'un solide égale à 20 millilitres. هنشوف autre exemple. كمان عنا l'eau dans l'éprouvette graduée. verser l'eau dans l'éprouvette graduée. notez V1 مثل ما شايفين. إذا أنا بدي عدها لل V1 ايجال 26 مليلتر. حذكركم نحن هدول الديفيزيونات الصغار ممكن يكونوا 2، ممكن يكونوا 1، ممكن يكونوا 5، ممكن يكونوا 10. علمناكم الطريقه كيف بنعرفهم. V1 donc 26 millilitres. Lorsqu'on immerge le solide dans l'éprouvette graduée, il y a un déplacement de l'eau. بده يصير في عنا déplacement de l'eau، بده يطلع فوليوم جديد. donc le volume de l'eau et le solide V2 égale à 32 millilitres. طيب à quoi égale le volume d'un solide? Le volume d'un solide égale à V2 moins V1. 32 moins 26 égale à combien? Égale à 6 millilitres. Alors, le volume du solide égale à 6 millilitres. هلا اكتيفيتي جديده سوليد دو فورم جيومتري سامبل. يعني اذا انا عندي سوليد بس احجامهم معروف، الشكل تاعهم معروف، مثل الكوب، مثل الباراليلي بيباد. باراليلي بيباد مثل كأنها بافي. À quoi égale le volume d'un cube? هدول مطلوب منكم الحفظ، يعني à étudier le volume du cube est d'un parallélépipède ou bien d'un pavé. volume للكوب عندي أنا، الكوب هو ثلاثي الأبعاد، عنده فوليوم، عنده كوتي هوتور، عنده لونجور لارجور، عنده هوتور. كمان باراليليبيباد هيك عندها لونجور، عندها لارجور، وعندها هوتور. فوليوم للكوب بما انه عنده لونجور وهوتور ولارجور بس كلياتهم متساويين، فالفوليوم ايجال ا فوا ا فوا ا، يعني عندي نفس الا نفس الكوتي لانه كوب. الكوب مؤلف il est formé de 6 carrés. Le pavé est formé de 6 rectangles. Le pavé, le volume, là, il a longueur fois largeur fois hauteur. هلا هناخد exemple application. عن الفوليوم للكوب. عطيتكم انا الكوب عنده كوتي ا ايجال ا 3 متر. قلت لكم كالكولو لو فوليوم دو كوب دان كوب. فاذا نطبق on a appliqué le formule V égale A fois A fois A égale 3 fois 3 fois 3 égale à 27 متر كوب. ليش ذكرنا متر كوب؟ لانه انا الA كم مره ضربتها؟ 3 مرات، معناتها المتر عم بضربها ببعضها 3 فوا. فاذا يعني M fois M fois M حسب chapitre le puissance هو M à la puissance 3. Merci pour votre attention.